waxa ma jirta ani asaga markay naag meeshii ma tashashayaan u dhaqmeena ani asaga ka waas ka siinayna kaw aan macnaha in naag kale ay la guursato cilada macnaha raggii wixii ma diidana dumarkii un baa diidan marka cilada maxay tahay maxaa dumarka isku nacayaan oo maxaa jira ani ma rabi waxa aga inuu naag la isticmaasho ya akas wala balaba wixiigiina naagi la aragtay la isticmaasho waa ka gooyn lahaaba ani asaga dhan baa ka gooyn lahaa horta kaale waxaa la isku haystay intaanba asagaan ka gooyn lahaa maxay ka wadaatan waxa dhan ula wareegay uu naagaha kale oola tagaya ma ka gooyn lahaaba oo anna nin la-aan aad isdhigtay maxaa faa'iida aadaa nin la-aanan jooga inta xoolahaygi naag qaadan lahayd iyada ma nin bay waaye isaga hadday ka jarto ku kale aadi waaye wallaahi xuseenow naag in lagula guursado saaxib horta hore aniga runta markaan ka hadlaa waa la iqaaba mogtaha naag guursi xanuunkay leedahay waxay ta kow qalbigaa ku jabayo jacaylkay qofkaa isku qabta inaa shaki kaa galayo comfortable ma dareemaysid habeenkii habeen wanaagsan markii lagu dhaho qalbada bash ku dhihi kaaga daran waa waxaagiyo qof kaloo kula sheer garaynayo ani maba seexan karo habeenkaa dhan waxay sameynayaan waxay falayaan se iskula jiifaan dhan ay sabirmi lahayd oon waalan lahaanaad halkaa ku jirata casharku maanta intaas nooga maya xuseen ayada way u sawirmi lahaaaani ani qobolka guri maskaxdeeda waxaa ka dhex dhici lahaa kalaab markaan arkayba kalaab caadi ka furmi lahaa ani video collar 90 ku wicila walaalo xashiishka dadka cabi haddaa la saaxiibtid waa cabe dadkaa cabin haddaa la saaxiibina ma cabeesid dadkanamayanila la guursada jecelyihiin biskut baa biskut cunaya xuseeno annaga haddaa walaalaha anaa gabdhaha kula dhashaana war jecel beyba kusalaam walaalaha anaa maxaa noo leedahay goobdhaha oada in lala guursadaan jecelna ninkii gabdhaha annaga la guursado gurkan ka jaray inaa dhahda aheeda maya dee maaragtay calashaan nin kastoo ogaadeena afar naag nin kastoo ogaadeen afar naag wuxuu qaba gabadha maaha dhibka intaad ilmo ka dhasheen ya baad naag kale ka daba keenaysa markaasaa rabtaa ilmaha inay u rafaado anaga saalay anaga 18 million maxaan ku noqonno maciyaar ciyaar baad moodi dee maya ilmihidhasheen oo shan ilmi inta lagu raro gabadhii iska samir owlaadaada u samir se uleedun baa tu kale ka daba keenaysa maya anagasa uleenay hadda ilma adeerada markay kula guursadaan camal waa ka aamusa mogta in adeerkaa wax ma dhihi kartide laakiin nin kaleo mataqaanaa dadkaa kale hadduu kula guursado baangad baa ku ceyrsanaysaa maanta dhan yaa ku dhahda in adeerkaa wax ma dhihi kartid dee waa ka xishoonay sida caadiyan in adeerka markaa guursatid dee haye walaal in adeernimada kasoo dhaqaaqoo guur iyo waxaa imaada meesha iyo mustaqbale maxaa in adeer istaajiyey in adeerka wuu ku been raxabsanaa wuxuu ku dhahayaa macaanteedii in adeertay goor ma dhalaysaa adi alla in adeer manaaba dhalma gaariba ma diyaag baanahay waad gaadhee aad gaadhee dhalniyo wallaahi dhalma ma gaarin xilliga dumarka hooska seexanayaan baad gaadhee hoos maxaa la dhahaa hooska hooska geedaha hoostooda markay soo dhadhawaadaan maarata kulba meela iska seexdaan alla wallaahi bilaa madmatidida geedaha hoostooda xilligan seexan laha waa la gaaray sagaalka waaya miyaa marka
وركي سيب المحاورة هيساب مرة رأسو كين دنبي سينابت مالمان دقال وكان ستسما عنوك دقال تمينان الان كبقية ها ما يكنا سمقرانسا فارع فارحان بوقوقان كنا سمقرات تهذك القاعة يرسي سعرك يا صاحبي كوفر إذا والله ما حاتري قف أقع كيرسي سعرك يا كودي أو أيا كركا قوسينا فو سمان تذكر دم بقع كيرسي ساق قوسني نن دالني واي غفكا يا يكون فلنا والله خعد حنون فرحية إندا السلام هذا انقرته ما كاشي ألابتس بسم الله أعوذ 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 تقبل دق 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 الله الله كنت بصعتها يا وي كركا قصد ولي ولي لا اله الا الله قلبت ذا جوان يا قلبت ذا جوان ولي ور حقي ادي كان حقي ادي ايه ثم نقف ايدين تهاون كويتي أذا كنت بس عطاون كده حاجة هذا مركا قلب ده تمام ولا ذي ده يا ذي اللي نكوش جينا قلب ده جوانت عود ما هو اللوي ذي أنا وح كلاك هو ذي لكن ماذا فهمين ما المكوسة حسوسنا يسوي كمود وروح ما فهمتي حلقة في صاقري أو كومنتيه حصاقرتي مش يجي يقف كصاقر يقف في صاقر لكن كبح وحسن ما يفهم صاحب لي خايقلن لي خايقلن شو هذا المكاهيل كوجو عن سنة صارت وحلا سوقر يا سامها حلا سوقر أنت لو تشوف شو هذا المكاهيل كوجو عن سنة بصارت إن هذا رقال إيك حسينو وحلا سوقر وازد وصع النامية ويكو دافتك دقل أوني مرب معناها مركي هوريتي سؤال في بس دوس عنا صاما بسم الله هذا أديك مويل بوا طعم سكبر نايا حني هيه خطا يعني لغة كذا شيء جاي ويل هذا ما ذم حسمينه حسين أبو ما هذا ويل رشيد ما قاعد يقوب إحنا ويلا هاي انو واشا مرتع القاق يا انو واشا اللي بقى انو روان حنباري مواد ياهو هدون ايوه ايوه قبيل عينة قبيل عينة عين قال اركا ياهو او مهدا قبيل امانا الله وامر كان دردار لها ياشو بخصوصة فريس مال رأبتياش يا كبلا وابرانك بوك بلاوي وابتياش وابرانك هذه وابا قرانة بي وحاق وابا ضطاي قفتها نقور مي إسابيني إذا
أبو أنا واحد كل هني إيه كان حسين هاي الله سبحانه ما له راح نقول هني متقنا نين إيه كان هي يقول إلى هذا نينك يقول مقيا نين كان نين في عن حلو كان ما هذه صور رأسات نينك أنا ما تقدر أنا أقول سلامها أنا نين إيه كان وحكى وضع حسين ويسافر يا كوضع يسافر أنا حكي أه والله يا أعوذ بالله أنا ناق هرتي عن قبلا ناق هرتي قال لهم يقرصه قبل دوا أقعدين قفل قرصه ده ربطه من قرط إيه حسين ولا أنا ينادرك تاني هداك شو هرتي حتى أنا ويا أرمي برادر يا رب هذين إن اللي قرصه ده ربطه يا ده ناق كستو أقعدين إن اللي قرصه ده تعشى يا أكبر ما صعب وين قعد احتلت ساسعة لا نجحش هذا قبل أقعدين لقمه وين اللي قرصه ده الرجع أقعدين بناق بتشعل أني لو هذا هو القبائل أنا ما حن قبنا أني قدها هذا ما حكتم حتى لكن سؤال أدوى الدنيا إن متقارنة إن هذا أنا قال هل حدك بال معناه هلا هي حدك تاو حلي قبل أن قال إنا حتى دلع إن نقرت حسين ولا ناك تاعي انا اقول لك والله ماشي ده وكلش والله انت كاركا اني كلش ني ودتك وحان كيا متى قنا ليش سحرتك ولا مد ليش بمر بدن وحان ارك على السحري وزلوجي ما عليه سحري بمر بدن وحان زلوجي لما سحرنا شعلك اسكو قوام با سحر والله شعلك وسحر سحر سمو انا لكن دمر بدن وحان ارك دهي متى قنا او هذا كان من ناقب وقبا او سيدي معناها وحان قرن واي وخلقي او صاحب والله رجع او اذيه وقلي ناقوهد اني دريالان اي ان حريستان اي جعل في عصيان او داعديه دادك افكا كهلو بضنا وادد قلبي له مو اكترتو هذا حبدنا ننفي عن اولا اي كودي وحلقة عبسة ذا قبلها مكاهيل كمان وحلقة ناك حرير كين آد بيولي أنا أمرك هورا ناك إذا بدرنا مكاهيل سوء قرسة وإيه سورة طاولة عبرة حكو سورة ألو لأنا بحرير كين آد ناك بالونا مكاهيل سوء قرسة سوينو الدعوان قوة يا ساحب ها ما نهور أضو مكاهيل كل يقيسان يا أركي محاكربت مانيكا نانين كان وامانا مكاهيل واجع عليا لا اله ورانيكا انت اذن امانك را فيري معناها وناقي اذن اذن مسو شير غريان املاين ما ادري كان انا كنت داوي حسين هذا انا جيت يوم بخير شكلي وبعدين بيجينا يدرس جيت كي دوي ما كان حسين صاحب سؤال مكويديا او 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 رنيغا اه داعدي معاني لارك منوش أبو مركا قفك حمرت جفرت بحي قطورتا أوكي
قفك هاد أصوك ولا سعر المجا فكرة المياه ما مارتي ويكلم عانت هادي قف هادا ما تقانا يكو هرفا ليا ما شفتان كيو كاسو الحقي لي بنوكته أنا مر بهدا قفت هذه ست فائدة بكم السوق أفكا أجر ساس لين كسوق صاحبة دمارة اللوزين ميت كده الله ما أرك أعود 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 نابل دك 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 أديك صاح هذا القادم وقت أي هني محاو هني ما سنع بكبار تحك على شقري أضيد دمع دينك وقصعة ما كيلا ما ي قول إن ليه كادك تميلس ديك ديك ألا ديك بدنا ألا ديك بدنا وداوني ما يوان وطا نيجاني يوان وطا أصدق هاي عايوان كوخان عصان هاي أصدق أغادين ها عايوان كوخان عصان هاي لكن أنا جا اسكب بنين قفش الشيء أصيره كعيموك ها أنا جا عايزين وعنان قول لي عالن كيف أصي عاي مسوت أصلا ها أبين دويت قل كحسين أوجي وما تخلى هني وحن كل لي موقتهاي أي ما وحن كل لي موقتهاي جيم كقرح ده وراء أن كورن جيم كورن ده دقيقة سدي طلع يقول دقيقة كم شيء جاي جيم كورح على الليل لوكال إلى جل لوكال ما كان شو سينو جوحي ولما تسكادي سي سيم بقى هني بدهم بيجي لي من داري ضرت ضرت ومع عم بتكو قل جيم كورح ذي أو تاجنا ذو قاعدين جيم كورح ها جيم كورح ذا ها حن وحن ذو قاعدين أتعب بدل وقاعدين بيكو عضاي أنا ديروش كمان ذو قاعدين إيه بيل ترتمي صدقني ما تقرا دي لك الا حتى وي بدل جوال اس اني يقبض سا ولا غاتي اديك شاي ما توك سنادان توك سدينا سو دو سفير كدار ابت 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 وركيسي ابت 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 وركيسي هذا ابت ما سو بدل نا نادر اس كو غين نا ها انا دير ولا شيء كل شيء ها انا دير ولا شيء كل شيء هو يحد هذا يور اي دانوا تي بستي تي بستي ولا شيء كل شيء ما ولا شيء كوي رصاص ده زهركي ما حاتري لا هوي ناكتني لابد هذا كسو تكتي قفني رن سؤال يا غادينا لابد سيو كسو تكرتا ولا بسطوه تالا ما عادن كسو بحيسي بسطوه حلي ولي عسوه ازدومره بسطوه كسو ده ويسكب حد عير قرتن ما حي عنيسا حسينو هنا بسكوت بعمني إيه ورم هون بسكوت بسكوت عمني وياي حسين في جباه وقال عيان بدن إياه وقولي متخانت نانا يا باي ما عندي